میں پرسوں ہک میلے توں آیا، میں موٹر سائیکل چلا، پٹھاݨ میں پچھوں میکوں چاٹ مار ݙتی۔ دھوئیں کڑے نہیں، ونڄ چاچی دے گھر۔ میں اڄ توں کوئی 20، 25 سال، 30 سال پہلے لاہور ڳیا، میکوں پولیس والے نے پکڑ گھدا۔ توں کہ ٹیکس گھنݨا ہے؟ نہ جی، ہݨ تہاکوں پتہ سوہݨی ہے یا کجھ ہی ہے، تہاݙی ہے۔ عمران خان ساݙی زندگی ہے۔ اے واحد بندہ ہے جنہیں اساݙے ملک دی، اساݙی عوام دی عزت بݨائی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ڈیجیٹل میگزین کے ساتھ میں ہوں عدنان انجم۔ ناظرین، آج میں فیضو کے ساتھ بیٹھا ہوں جو سرائیکی فنکار ہیں۔ میں سرائیکی میں بات کروں گا کیونکہ سرائیکی فنکار ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال چال ہیں جناب؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ دا ٻہوں احسان ہے۔ کیوں اتنی اداس تھئے ٻیٹھو اڄ؟ اداس بس شو کر تے ٻیٹھوں۔ اچھا، تھکے ٻیٹھو؟ جی ہا، بندہ تھک نہیں ویندا یار۔ ݙیکھو۔ اساں تہاݙا پہلے پہلا ڈرامہ ݙٹھا ہئی، اساں تے فین تھی ڳئے سے تہاݙے۔ حالی تک لوک ڈائیلاگ مریندن۔ سب توں پہلے تاں میں بھراویں دا شکریہ ادا کریندا، اتنی دوروں آیو۔ بھائی جان، ساݙا اے سرائیکی علاقہ ہے، اڄ میکوں بڑا مزہ آئے۔ میں 8، 10 سال پہلے آیا ہم تاں اتنا شعور کونا ہئی اتھاں۔ صحیح۔ لوک وٹے بازی، بھن تروڑ کریندے ہن، لیکن ہݨ اللہ دا کرم ہے کہ ساݙے سرائیکی علاقے ٻہوں شعور امدا ویندے۔ اڄ میکوں ایہ محسوس تھئے جیویں میں اپݨے علاقے چ اپݨے گھر اچ کھڑاں۔ اور میں جیڑھی وی بلوچ برادری اور جتنیاں وی برادریاں ہن، میں انہاں کوں ویلکم آکھینداں، انہاں کوں سلام کرینداں کہ انہاں نے ساݙا پروگرام اتنی چاہت نال اور پیار نال ݙٹھے۔ صحیح، زبردست۔ اچھا، اداکاری دے لحاظ نال ڳالھ کرسوں، ساݙے سب کنے پہلے تہاݙا ڈرامہ جیڑھا ہئی کھوٹے سکے میرے خیال تے، یا اوں کنے پہلے وی ایکٹنگ کریندے ہاوے؟ پہلے ساݙا ڈرامہ ہے کملی نال اکھیاں۔ اچھا۔ اسٹیج ڈرامہ چلیا ہئی، جیندے وچ میں بس ہݨ گھروں نکتا۔ اچھا۔ ہاں، ہوں کنوں بعد ڈرامہ ساݙا کئی کھوٹے سکے۔ اے کیڑھے سانے شروع کیتا ہوئے؟ پہلا ڈرامہ ساݙا، میرا خیال ہے، تھی ڳئے کوئی 25 اک سال تھی ڳئے اوکوں۔ ٹھیک، ٹھیک۔ زیادہ شہرت کتھوں کنے ملی ہے، جو لوک پہچاݨ پئے ڳئے، ہاں بھئی، اے فیضو ہے؟ اصل نام ہی فیضو ہے؟ نہیں، فیض احمد۔ او کملی نال اکھیاں چ وی میرا نام فیضو ہا تے کھوٹے سکے چ وی فیضو ہا۔ تے بس ایں ناں کوں اللہ تعالیٰ نے برکت ݙتی ہے۔ اچھا، فیضو ناں کوں۔ جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، اے ڈرامہ کیں لکھیا ہئی؟ ڈرامہ ہے، ساݙے ٻہوں اچھے رائٹر وی ہن، ڈائریکٹر ہن، احسن فریدی صاحب۔ شوٹنگ کریندے ہوئے مزہ تے آندا ہوسی؟ ہاں، مزہ تاں آندے، ہر کم وچ مزہ آندے۔ ٹھیک، ٹھیک۔ کم ہی ایسا ہے۔ اچھا، اوندے ایں کھوٹے سکے دے بعد ہی تہاݙی اتنی پہچاݨ بݨی ہے کہ ہر بندہ تہاکوں، جیڑھا ہے نا، پہچاݨ بݨی ہے، فیضو؟ ول تاں ٻہوں سارے فلماں وی بݨائن، اور جݙاں سی ڈی دا دور تھئے، ول اپݨا چینل بݨایا، فیضو پروڈکشن۔ تے بس ہݨ اتنا کم نہیں تھیندا، کیونکہ رات کوں ساری رات کم کرݨا پوندے۔ لیکن لائیو پروگرام دا میکوں زیادہ مزہ آندے کہ بھرا میرے سامݨے ٻیٹھے ہوندے نا، انہاں کوں میں کھلوینداں، میکوں بڑی چس آندی ہے اوں ٹائم۔ اچھا، اچھا۔ اچھا، زیادہ پیسہ کتھوں کماندو؟ شوٹنگ جیڑھی ٹی وی دے اتے کریندو یا لائیو پروگرام دے اتے؟ بھائی جان، میں پہلی ڳالھ تاں اے کہ میں پیسے دی لالچ وچ کوئی نہیں آیا ایں فیلڈ وچ۔ ضرورت تے ہوندن۔ نہیں، او تاں ہر بندے دی ضرورت ہے۔ تے میں اڄ توں کوئی 20، 25 سال، 30 سال پہلے لاہور ڳیا، میکوں پولیس والے نے پکڑ گھدا۔ اچھا۔ او کہے، "یار، توں کی ٻول رہے ہیں؟ سانوں سمجھ نہیں آندی، تیری ٻولی کیڑھی ہے؟" میں کہا، "سرائیکی ہوں اساں۔" آکھے، "سرائیکی کی ہوندا ہے؟" بس ول ذہن کوں لڳی ڳالھ تے بس ول اپݨے سرائیکی کلچر دے نال وچ ہی کم کیتے۔ ٹھیک، ٹھیک، زبردست، زبردست۔ نہیں، اساں شروع وچ جیڑھا تہاݙا ڈرامہ ݙٹھے، اوندے بعد اساں تہاݙی پہچاݨ بڑی کوشش کریندے ہیں، جتھاں فیضو دا ناں ہووے تے اساں وی دھرکدے ہیں تے لوک ایویں دھرکدے کہ بس جیویں شاہ رخ خان آ ڳیا ہووے۔ نہیں، نہیں، بس اللہ نے بڑی عزت ݙتی ہے۔ بس بھراویں دا پیار ہے، صحیح۔ سرائیکی علاقے دا پیار ہے، سرائیکی ساکوں ٻہوں پیار کریندن۔ اچھا، ہݨ اڳوں کوئی شوٹنگ شوٹنگ وغیرہ ڈرامہ چلدا پئے؟ ہاں، شوٹنگ تاں چلدیاں رہ ویندیاں۔ کیڑھا ڈرامہ آوݨ والا ہے تہاݙا؟ ڈرامے ہݨ تاں ڈرامے تاں وݙے تاں نہیں بݨدے، بس ہݨ خاکے بݨدے چھوٹے چھوٹے۔ ہݨ او کوئی فاسٹ کم تھی ڳئے، ٹک ٹاک آ ڳئے۔ اچھا، کافی سارے تساں یوٹیوبر آندن جیڑھے آن تے پرینک کریندن، تہاکوں پتہ ہی کائنی ہوندا۔ تے انہاں نال تساں ناراض تے نہیں وے تھیندے؟ میں پرینک صرف ہک بݨائے، ویلا منڈا، تساں ڄاݨدے ہوسو۔ بالکل ڄاݨدے۔ شہزاد نال۔ ٹھیک۔ او آیا ہی اتھے تے میں کہا بھئی ڳالھ ہے، میں کٹیساں وے اصل۔ اچھا۔ کیونکہ میرے کوں اصل کم دا مزہ ہی آندے۔ صحیح، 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 صحیح۔ بس ول او ہک پرینک بݨایا، پچھے ول میں نہیں بݨایا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اچھا، کجھ لوک ہن جیڑھے آہدن فیضو جیلے پروگرام کریندا نا، اوندے کوئی ڈبل میننگ زیادہ ہوندن۔ سمجھ۔ مطلب ہے کہ ولگر تھوڑا جی۔ ولگر، بس جیندا جیویں ذہن ہے اونویں کہندے۔ اساݙا کوئی جیڑھے علاقے نا پسماندہ ہن۔ صحیح۔ او بریک ڳالھ کونی سمجھدے۔ صحیح، صحیح۔ انہیں کوں تھوڑی جی ڳالھ کھول تے ݙسݨی پوندی بھئی ساݙا اے مقصد ہے آکھݨ۔ بس ہݨ ہر کہیں دا اپݨا دماغ ہے نا، کوں جیویں گھن ونڄے۔ صحیح، صحیح۔ تے ڳالھ تاں ذو معنی ہوندی ہے۔ ٹھیک، ٹھیک۔ ہاں۔ اچھا۔ لیکن او کور وی کرݨا پوندے ساکوں۔ صحیح، صحیح، صحیح۔ تے زیادہ تر اساݙے جیڑھے علاقے ہن نا، وݙے دور دور دے ہن، پسماندہ علاقے ہن، جتھاں تعلیم گھٹ ہے۔ ہݨ تاں ماشاءاللہ میڈیا آ ڳئے، ہݨ تاں اللہ دا کرم ہے۔ صحیح، صحیح۔ لیکن شروع شروع وچ نا اساں ایسے ایسے علاقے ݙٹھے ہن جتھاں او کہندے کہ ہن پہلے وی ڈرامہ کیا ہوندے۔ ٹھیک، ٹھیک۔ ایسے ایسے علاقے چ وی ڈرامہ کیا ہوندے۔ جی ہاں۔ اور انہاں کوں اساں ݙسے بھئی ساݙی ماں ٻولی سرائیکی ہے، دبئی وی ڳیوں، ٻاہر وی ڳیوں۔ اتھائیں وی ݙسے بھئی ساݙی ماں ٻولی سرائیکی ہے، اساں سرائیکی دے وچ ہی کم کریں۔ صحیح، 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 صحیح۔ اچھا، اکثر جیڑھے ایکٹرز ہوندن نا، انہاں کوں جیڑھا نا ٻاہر ٹیکس گھنݨا ہے کیا؟ توں کیا ٹیکس گھنݨا ہے؟ فیضو ہے بھائی، اگر کوئی پوائنٹ بھریسو تو ڈبل پوائنٹ۔ بھائی جان، میں تہاکوں پہلے ݙسیا تاں ہے نا بھئی اساں کمائی دے سلسلے چ نہیں آئے فیلڈ دے وچ۔ کمائی دے سلسلے اگر کمائی دے سلسلے چ ہوئے تاں ساݙی اے حالت نہ ہووے۔ نہیں، ایہہ ڳالھ کونی، حصہ کونی اساں۔ اچھا، اتنی سادگی دی کیا وجہ؟ اے میری جدی پشتی سادگی دے ورثے چ ملی ہے میرے کوں۔ اچھا، اساں جݙݨ وی ݙٹھے، لنگی ݙٹھے تہاکوں۔ میرا دادا، میرا والد صاحب، اساں سارے، میرا جیڑھا خاندان ہے پورا، او سادگی دے وچ ہی گزارے انہاں نے۔ صحیح، صحیح، صحیح۔ اچھا، ویسے جیڑھے عام جتنے وی ایکٹرز وغیرہ ہوندن نا، او کوشش، مطلب ٻاہر نکلدن، او تنگ تھیندن لوگیں کنے، انہاں کوں لوگ، مطلب جیڑھے انہاں دے فین وغیرہ ہوندن، تاں انہاں نال ایویں تھیندے؟ ایکٹر بھائی جان، اساݙا اے جیڑھے لوگ نے سرمایہ ہے۔ صحیح۔ انہاں کولوں اساں تنگ تھی ڳیوسے، اساں کولوں تنگ تھی ویسن۔ صحیح، بالکل۔ ول گھر ہی ستے رہسوں۔ فیمس تھیندے ول پبلک۔ بالکل، بالکل۔ جیلے فیمس تھیندے تاں ولے لوگ فین کافی۔ ہاں، انہاں دی ہݨ پراپرٹی ہوں پبلک دی۔ صحیح، صحیح، صحیح۔ اساں کوں عزت کرن، اساں کوں۔ ہݨ کل میں پرسوں ہک میلے توں آیا، میں موٹر سائیکل چلا، پٹھان میرے پچھوں میں کوئی چاٹ مار ݙتی ہے۔ پٹھان چاٹ مار ݙتی ہے؟ ہاں۔ اچھا، اچھا۔ تے او کھلݨ پئے ڳئے۔ میں کہیا جیڑھا اے بندہ کھل پئے، ساݙے واسطے ہی کافی ہے۔ زبردست، زبردست۔ اچھا، تساں اتنا فیمس ہے کہ سوچے وے سیاست وچ آؤں؟ کیویں؟ سیاست۔ نہ، نہ، سیاست کنوں اللہ بچاوے۔ نہ، نہیں، عمران خان دا فین ہے۔ ایویں نا؟ عمران خان ساݙی زندگی ہے۔ اے واحد بندہ ہے جنہیں اساݙے ملک دی، اساݙی عوام دی عزت بݨائی ہے۔ نہیں، ویسے اساں تاں سݨیا مریم نواز پسند کرن۔ نہ، نہ، مریم نواز میں ڄاݨدا ہی کونی۔ او تاں عمر 60 سال دی تھی ڳئی ہݨ۔ 60 سال دی تھی ڳئی ہے، لیکن سوہݨی تے ہے۔ عربی آہدے۔ نہ جی، ہݨ تہاکوں پتہ سوہݨی ہے یا کجھ ہے، تہاݙی ہے۔ تساں ایں ایج کنے آؤٹ تھی ڳیو؟ ہاں۔ اچھا، اچھا۔ اچھا، کافی سارے لوگ آ ڳئے ہن شوٹنگ دے دوران، تھوڑے ڈائیلاگ تھی ونڄن مزے دے۔ ساری رات سݨائے نے، ہݨ فارغ تھیا۔ ہݨ تھوڑے فری والے ہن۔ تے کتنے چاچا۔ ہݨ اتھی دھوئیں کڈھ لی ونڄ چاچی دے کڈھ۔ کھوٹے سکے دا ڈائیلاگ تھی ونڄے۔ میں کو ڈائیلاگ، میکوں ہک یاد ہی کونی، بھل ڳئے سارے۔ اے تے تھی نہیں سکدا۔ شاہ رخ خان کوں 1992 کنے یاد ہن۔ جی، جو کو ہوون پئے۔